مدینہ علم کھڑی ݙیہدی ہے۔ علم دو ݙیکھ کے آہدی ہے، ہک واری خیمے آ چاچا۔ کرو ماتم، کرو ماتم۔ ہک واری خیمے آ چاچا۔ پکی آلیو، اڄ جلوس دی مجلس، انہاں پردے داراں چوں کوئی پیو نال آئی، کوئی بھرا دے نال آئی۔ اللہ انہاں دے ماݨ سلامت رکھے۔ سکینہ 10 محرم والے ݙیہاڑے علم دو ݙیکھ کے آہدی ہے، ساݙا کوئی نہیں تیݙے سوا چاچا۔ ہݨ سر تے ہتھ رکھیں، پاݨی نہیں ملدا تاں او ڄاݨے، اساں منیے رب دی رضا چاچا۔ لب خشک ہن، دل نہیں آہدا پاݨی پیواں۔ اے جیویں کھڑی ہے، ٻالاں دی دید سکینہ تے۔ جݙاں ٻال کٹھے تھئے، وت چاچے دے علم دو ݙیکھ کے آہدی ہے، چاچا، ہک دفعہ آ کے ݙیکھ، پیاساں دی آس تاں مک ڳئی ہے، بابے دی کمار وی جھک ڳئی ہے۔ پیاساں دی پیاس بجھا چاچا۔ انہاں کوں صبر ݙیو، صبر ݙیو، صبر ݙیو۔ ہک ٻیا ویݨ کراں، کراں۔ سکینہ جیڑھے جیڑھے سݙ مارن، جیڑھے جیڑھے سݙ مارن، او سݙ پیش کرݨا چاہنداں۔ چاچے دے علم دو ݙیکھ کے آہدی ہے، جیندا نوکر آپ سݙیندا ہے، نہ ہتھ قدماں توں چیندا ہے، کھڑی ݙیہدی ہے تیݙا راہ چاچا۔ اے میݙا آخری تجربہ ہے۔ جیڑھا مجلس اچ آندا ہے، تیݙا پتھر دا دل ہے، سنبھال۔ مجلس اچ آوݨ والے دا مقصد رووݨ۔ کوئی اکبر دی جوانی کوں روندا ہے، کوئی عباس دے بازواں کوں روندا ہے۔ اے جو ہزاراں دا مجمع ہے، میں بندہ ݙیکھݨا چاہنداں جیڑھا برقعے کوں روندا ہے۔ سکینہ علم دو ݙٹھا ہے، آہدی ہے، چاچا، آ نہ تیݙی مرضی، جیندے شرم توں سورج نہ چڑھیا، او کھڑی ہے باجری دا۔ کرو ماتم، او جیندے شرم توں سورج۔ اگر آکھو، آکھو، میں شہزادی دا ہک ویݨ سݨاواں۔ اے کنیز آئی کھڑی، اے ایویں آلی کار حسین خالی مشک ہتھیاں رکھی۔ بی بی آہدی ہے، بابا، بابا میݙا چاچا۔ حسین آہدے، ݙساں متاں مر ونڄیں۔ سید آہدے، میں ٻڈھڑا ہم، تیݙا چاچا جوان ہئی۔ میں ݙیہداں کیڑھا بندہ ہے جیڑھا ماتم نہیں کریندا۔ میں تیݙے چاچے کوں چا نہ سڳا۔ آہدی ہے، پھپھی عالیہ، میݙا بابا ٻڈھڑا ہے۔ آ میݙے نال ڄل۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ بابا، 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 میکوں ہک ویݨ کرݨ ݙے۔ حسین ہتھاں تے چائے، آہدی اے، چاچا، ٻول نہ ٻول، میں ونڄݨا ای شام تے نہیں ولݨا، او میں ونڄݨا ای شام۔ او میں ونڄݨا ای شام تے نہیں ولݨا۔ ماتم کرو نا، حلقہ بݨو، حلقہ۔ او میں ونڄݨا ای شام تے نہیں ولݨا۔ ہک واری ڳل نال لا۔ تہاݙی اجازت، گھٹ پیواں۔ میں علم دا کیوں آکھے؟ تہاݙے کول 10 محرم آلے ݙیہاڑے تساں او لوگ ہو، ذاکر اندر آندے، تساں برداشت نہیں وے کریندے۔ میں کربلا ݙیکھ آیاں، تہاݙے کول ماتم ہوندے جݙاں شہادت پڑھیندے۔ کربلا ماتم ویلے تھیندا ہے جݙاں علم جھڑدا ہے۔